آج رات بھی سکتے دارا کاٹلنگ بازار کل کل مخلوق تے اور نری نری باران ورے کی خوبا بیا پاکے پاک کل کارونوں کی مشغول دے مشغول کیا دا روان دا ریشکو والا زان لے و حل جوڑ کردے دے پیادل زان لے و حل جوڑ کردے دے موٹر سیکل والا زان لے و حل جوڑ کردے دے دکروٹو گاڑو والا زان لے و حل جوڑ کردے دے تاسو دی دیش ہے اور تاسو دا ٹرپ پولیس والا بمین ہے ولاڑی ابھی زان لے و مشغول کیا جوڑا کردے دا بس دنیا دا روان دا مشغول دا ماسٹر خیر علی دا دا ٹریفک اسپائی دی خدا زمونگا کلی وال دی او گنا پیڑی رہ دا نو روڈ چونکی یو دی نو زکا دا اسپائیان ام دا ٹریفک اسپائیان ام نظر نلگی آو جکم تاکی واجی دا اس مو تقریباً دا بازار نہ رہو تو در امحان باچا پم دا تقریباً را رسی دلی ہوں دی تو گورا پا دے گاڑو باندے پوئے نہیں بس اس تے دینا I'm gonna do it.